kulanti habboon saaxiibayaal dhammaantiin ba meel kastoo aad inagala socotaan halkani waa Grad TV wararkeenana waxa ugu waaweyn kacdoon looga soo horjeeda Soomaaliland oo ka bilowday magaalada Borama iyadoo la dhacay gaadiid uu lahaa madaxweynihii hore ee Soomaaliland haddaba muxuu yahay doorka ay kacdoonkani ku leeyihiin Puntland iyo SSC qaatumo wararka Grad TV ayaad ku daawan doontaan madaxweynaha Soomaaliya Hassan Sheikh Maxamuud oo runtii indhaha ka saaray dawladda Mareykanka kadib markii ay ka wada hadleen codsigii uu dhawaan gudbiyay madaxweynaha Kenya William Ruto iyo sababta ay dawladda Soomaaliya ugu adkaysanayso inay dalka ka baxaan ciidamada ATMIS oo loo ogaaday faahfaahinno dheeraad ah oo laga helay maxaabiis xoog loo kala baxay maxkamadda ciidamada Soomaaliland iya qasara ka dhashay israsaasayn ka dhacday gudaha maxkamadda Ra'iisul Wasaaraha iyo wasiirka arrimaha dibadda ee waddanka Masar oo kulan sagootinaha u sameeyay wakiilkii Soomaaliye ee ururka jaamacadda Carabta kaasoo fadhigiisu ahaa magaalada Qaahira iyo ciidamada ammaanka ee dawladda Soomaaliya oo fashiliyay qaraxyo ay abaabulayeen kooxaha argagixisada qodobadaas iyo wixii kale ee soo kordhaba waan idiin soo gudbin doonaa haddii Allaha uu dalee raalli ka noqday diyaar garoba saaxiibayaal isku soo noqod habboon mar kale halkani waa Grad TV xasuusnow haddii aad joogto xilliga salaada soo guda waajibka Alle ee ku saaran dibna ugu soo laabo daawashada muuqaalkan aan ku bilaabay kacdoon shacab iyo dhaqdhaqaaq iyo ciidan oo ka dhana Soomaaliland ayaa ka bilowday magaalada Borama ee gobolka Awdal kadib markii xabsiga loo taxaabay dad badan oo gobolkaasi ka soo jeeda dhalinyaro badan oo ka soo jeeda gobolka ayaa u goostay dhanka deegaanka Awbare oo tababar uga socdo dhalinyaro doonaya inay la dagaalamaan ciidamada Soomaaliland si ay gobolkaasi uga bilaabaan kacdoon ballaaran oo looga soo horjeeda xukunka Soomaaliland iyagoo doonaya inay iska saaraan si la mid ah dadka SSC qaatumo oo deegaankooda u tashaday iskana soo saaray ciidamada Soomaaliland bartamaha sanadkii 2023 dhalinyarada gobolka ee doonaysa inay la dagaalamaan ciidanka militariga Soomaaliland ayaana hadda tababaro ku bilaabay deegaanka Awbare iyadoo arrintaasna ay doonayso inay ka hortagto xukuumadda xogaha la helay waxay xaqiijinayaan in dhalinyaradaasi xitaa ay la baxsadeen laba gaari oo uu leeyahay madaxweynihii hore ee Soomaaliland Daahir Riyaale Kaahin oo ay rabaan inay qoryo saartaan sidoo kalena dhaqdhaqaaqyadaasi iyo kacdoonkaasi shacab waxaa taageeraya Puntland iyo SSC qaatumo oo xuquuq ay tibaaxayaan in xitaa ay u ballan qaadeen taageero hub iyo saanad ciidan ah oo ay kula dagaalamaan ciidanka militariga labadani gaari ee uu iska lahaa madaxweynihii hore ee Soomaaliland Daahir Riyaale Kaahin oo isaga qudhiisu ka soo jeeda gobolkaasi ayaa mid ka mid ah waxaa lagu kaxaystay darawalkii waday halka kalena lagala degay inta la istaajiyay wiil uu adeer u yahay madaxweynihii hore ee Soomaaliland Daahir Riyaale Kaahin waana arrinta xiisadda hadda sii xumaysay iyo dhaqdhaqaaqyada gobolkaasi mas-uuliyiin xukuumadda Soomaaliland ka tirsan ayaa xitaa kacdoonkani sal ku leh kuwaasoo dhaqaale siiyay hoggaamiyaha kacdoonkani oo ah ugaaska guud ee beesha Samaroona Sultan Weber kacdoonkani ka bilowday magaalada Borama iyo gobolka Awdal ayaa dhalinyaradu waxay xitaa magaalada qayb ka mid ah ku dhajiyeen calanka Awdal State iyadoo xaaladda gobolkaasi aysan haatan cagab badan ku taagneyn oo laga cabsi qabo inay ka qaraaxdo mid la mid ah colaadii gobolka Sool ee ugu dambeyn looga soo saaray ciidamada militariga halkaasna looga mamnuucay xukunka hargeysa marar badan ayaa magaalada Addis Ababa ee caasimadda Itoobiya waxaa ku kulmay Garaad Jaamaca Garaad Cali oo ah garaadka guud ee beesha dhulbaxante iyo ugaaska guud ee beesha Samaroon
وغاس عبد الرحيم وغاس روبلي إيaga او كاودا حالي سيدي كاعدون كا سي كادن كا سومالي لان لوغا بلا بلا ها قبل كا اودل سيدو كالادا دقاق يداني سعودا يا سالكا كوها يا عرمها حيشيز كا بدا او باشا سامرونا اي كاسو هرچي دان وعدنا اي كومارين ان اي كادaga لامي دونان حدية عدوغي توبية او عقاها سو غليا دولكودا سياسيين تا يا وحقردكا باشا سامرونا يا سي عدكا غسو هرچيستي هشيسكي بادا موسى بيحيو لغلاي هورانتي ساند كاني ريز الوزاره اي توبية كاسو ديگا يين حيباها غالبادكا سومالي لاني اي دكتو باشا سي لغا كيري اي توبية رنتا سو اي شيغين انانا يقبالي دونين انتو كنو ليهي قفكا وغدن بيا غراد كا قودة باشا دول بحان تي ايه مسوليين كا ترسان مامول كا بنتلان ايا وحا لشيغي ان اي كلاها لين داد كا حدهو غامين ايه كا عدون كاني سيدي اي او بريتاري لحايين ايه غو سينا ايه ساند عيدان ايه خوب اي كولاد دا غالمان عيدا مدى ملتري غا سي اي كا ساران قبل كودا حكومادا سومالي لان ايان الايو حدا وحتا لابا قادين مركا لغاي ما دو هيگان اي عيدا مدي دا غاليسي وحانا شرار او سودان مدح دا سياسيين تا حل ديبان ندا يا مدح دا غميد كا باشا سامرونا ايادو آن لو اوغين وحا كاسو بيحي دونا اوغاس كا قودة بيلاها سامرونا يا حكومادا سومالي لان او دي دي انو سو غلو ديگان دي سا قبل كا اودل سيلا ميدا سيدي لوغو دي دي وقتيغي خوري غراد كا دول بحانتي غراد جامع غراد علي وانا عرين سبابي كارتا ميلا ميدا كا عدون كي كدعي قبل كسول اي سعودي مدادا سيدي دا بيرودا اوغو دانباينا لوغو سو جبيي عيدان كا ملتاريغا سومالي لان واحقاق شبكة دا وراركي غراد تي في ايا توسي نوغا دي هانيسان كولان اي مغالا دا نيروبي كوية شين مسؤولين كترسن دولة مرايكان كاية مدح وينها الصومالية حسن شيخ محمود أيي كغوضة هلين عطسيي ودوان كتشيدي أقل كعد مدح وينها دالك كينية وليام روتو إساقو كدال بضايا جو بايدن إن لغو عدادية الصومالية كلابشادة قوان كيدا أي كدون يسو إن دالك لغا سارو عيدان كنبادلالين تميدوغ أفريكا إي أتمس حبنا كا سعودي وسارة دا رمها ديباد دي دالك مرايكان كا إيا تاليس كا عيدا مدى مرايكان كا إقارد دا أفريكا لونا سو غابيو أفريكوم أيا كلاها اللي مدح وينها الصومالي حسن شيخ محمود عباشاد او واشتونو قد بيي مدح وينها دالك كيني يا وليام روتو كاسو شيغين هدي عيدا مدى أطمسا يكا سو بحان الصومالي أي كوح دارغا جحيس دا هي اي اس ولوريغي كارتو سيلا ميدا سيدي اي تاليبان ولووريك تي دالك افغانستان حاسا هاتي مدح وينها جموريا دا فدرال كي سوماليا حسن شيخ محمود ايا سعاد ولوودا غي مسوليين تمريكان كا موقف كد ولدي سي لحيري دا بحيطان كا عيدان كا هولغال كميدوغ افريكا اي اتميس كوا سو لقرشيين اي سو فاروچيان دالكا دماد كا ساند كاني لباكون لباتان اي افر مسؤولين تمريكان كو وحي وحكوي ديين مدحوينها ولا عاي قبان دلالكا باريغ افريكا سيدا يوغاندا ايا كينيا اي لحريرتا ان حالة دامني اي قبالكا اي سيوي نسكو بدالي كارتوها دي عيدا مدا اتمس اي اسكاغا سو بحان ودنكا سوماليا حوغاها لغا سو حيكتاي كولانكا سي وحي شيغيان إن حسن شيخ محمود او حبناها كسعودي وسارة دا الرمها ديباد دا واشتون إيا تاليس كا عيدا مدى مرايكان كا قارة دا أفريكا او تابسيي مدحوينوه قوان كان وحبايس كا بدلي نين اي سوماليا كاسو اها إن اي بحان عيدا كا هولغال كا ميدوغ أفريكا اي أتمس كواسو دالكا كا هولغال ايي مدى كودو لباتان سندود wada hadallada soo muddo saacadaha qaatay ayaa soo dhamaaday iyadoo xubnaha ka socday Mareykanka aysan ku guuleysan inay waxba ka bedelaan mowqifka dawladda Soomaaliya ee la xiriira bixitaanka ciidamadaasi madaxweynaha Kenya oo dhawaan lagu casuumay aqalka cad ee Mareykanka ayaa waxa uu ka dalbaday Joe Biden iyo dawladdiisu inay ku cadaadiyaan Muqdisho in aan la saarin ciidanka hawlgalka midowga Afrika
تاسو شغي إن أي قطر أمني جلين كارتو غوبالكا جيسك أفريكا حساها تي سوماليو كتشوابتي هادال كمدحوينها كينيا وحي كوشيكتي مد حقيقة دا كفو يدو تلمامتين عيدا مدى حوغة دالكا سوماليييد أي أود وليهين إن أي حاكميان أرقاقحي سدا يدو وحبا كمتران كو تلمامتي توصالها مدحوينها كينيا وكوشيكي إن سلم بدا طالبان أي إيسنا لوريقي كارتو سوماليا حدبا بارتانا أي كو سمايسي سوماليا سببتا يوغودة غنتهي موقف كاني لحريدا إن دالكا لغا سارو عيدان كاهو لغالكا ميدوغ أفريكا أي آتميز وكا سعودة دالالكا باريغ أفريكا أي يالوغا دي إن أي تهي إن دولاد دا فدرال كو أي دونيسو إن عيدا مكالي لغو بدلاها ولغالكا سيما داما كواني أي نقدين وحما تريال آن وحبكا بدلينين حالاد دا أمني إي دالكا عيدا كاها ولغالكا ميدوغ أفريكا وخوري لو أرنجري أميسوم حدا سلو بدلي آتميز أيا لغو تلماما كوا وحتر كودو آدو ليتو ما داما آني سمينين هولغالكا دانا كوحا هارغا جحيسادا أو مركي هرابا لوكيانين إي دالكا كالاد دغالماان وحانا شقادو دو اي تهين اي سكو الاليان فريسي مها اي كولي يهين قدها ودنكا و اياغو نفتو دا ان اي دفاعان هل كاسنا اي كو قاتان مشار واليا و دور چير كو سولمان لاما كان اي قاتان عيدان كا حوغة دالكا سوماليات دولادا سوماليا يانا دوني سين عيدا ما عابون و كاسوعداها دالال كالي لغو بدلاها ولغال كاسي إسلامار كان أي قاتان مشار كي لسينا يي عيدا مدا حول غالكا ميدوغ أفريكا أتميز كواسو عيدا مدا الدولادا إيادادكا ديگانكا كعاوين دونها السواف جاريدا أغاقحيسادا تاني واحي كوسو بيغ ميسا إيادو حدا الدولادا الصوماليا أي مدهيسي حيليغا أي دالكا إسكاقا بحيان عيدا كا إيطوبيا إي قيبتا كا حول غالكا ميدوغ أفريكا أتميز خلافك السياسة ده أوده حيات دولة الصومالية هي إيطوبيا أيها ملحن غاريك دي مركي رئيس الوزراء إيطوبيا وهشيس السفقرة ده الله صحيح ديه قاميها الصومالي لان محكمة ده سريع عيدة مدى الصومالي لان أيها قده دوحا كرد عيد دقال قصارك لدوان سببي كدي مركي عيدة مهو بيسان أي حوك ربحين لبان ما حبوسو لغو حكومي دلتو غشا كواسو كاتر سنا عيدا مدى ملتريغا سومالي لان إلا وريديا محكمة دا تشوغي ايا نوحا قيتيي إن مركي حكم كديلكا هاي محكمة دو كوري دي لبدا سياسكري ولغو سو إدي ييني حبسيغا كودح ديلين محبوس كلي ولغو مغا عابي جري يوسف أحمد علي و أي حوك كاقا تين السيجار و سوقا تي إيا تلافان ولسو غلي انتاس كدبنا خلاف سوكا لدح غلي اوغي داي مدحا حبادكا غدفتين ايا اوغو الزنبين محكمة دو قوان كغا داي ارنكو دا اهلادا لبدا سي محبوس ايا اياغو خبايسان سوك غلي محكمة دا انتا كدبنا حوك لبا حي محابيس تاسي اياغو داو عايمد كميدا الالادي محكمة دا سيدا الى وريديو اي نوحا قيتين لبداني محبوس حوك لغلبا حي اياغو محكمة دا دحتاغن ايا هادال هاين بدان ابورتاي يدو عيدا مدى خبايسان اي محابيستا لباح سدينا اي اهل لو يهين مدحوينها السومالي لان سيدا الى لغو كالسون يهي اي نوشيغين واماركي كوباد اي تاريخ دا السومالي لان محابيس حكم لغو ردي لغلاب بحو محكمة دا دحدي دا سيحو غاها وليبا وحانا لغو دا سوغا يا تلابادا اي قاد دا حكومة دا بيحي اي احين تاسي لغا فالعلين ايو مرحوم كاي لبدا سنين خوري او دلين ايا ديگانا هانكا سو جيدا بيشا ورسنجلي اي دارود يدو او مركاس او آنين ايا ديباتا دي دقال اي كرد عدي مقالا دلاس عانود رئيس الوسارة ودن کا مصر دكتور مصطفى مدبولي وزير کا رمها ديباد اي مصر سامح شكري ايا حوغا ايها قود اي ارور کا جامعاد عربتا احمد ابو القيد ايا سيابا كلا دوغان كلا مسغو تينا هغو سمييي سفيركا جمهوريا دا فدرالكا سوماليي ودن کا مصراحنا وكيلكا جوكتا دا هي ارورکا جامعادا عربتا دنجير الياس شيق عمر واي او داماتي مدحليد كي سي دبلماسيا دي او كوچوغي دالكا مصر
رئيس الوزراء دالكا مصر يوسيركا رمها الدبادة ايا كوبوغا دييدا انشير الياس شيخ عمر دادا الذي دبلماسيه ديد وحقبت كي يوضا الشاقين تي وكوهو لنا انتي ومصر كهو القليي يكوب عينتي اسكاشيغا فعويني كدحي لبدا الشعب يغو حصي سيدا دولادا يشعب كمصر يوسو دوييين دانجرها ولنا الشاقيين مددي ومتلي يدل كيسا سيدو كلاحوغا يها قود أرور كاچا معادا عربت أحمد أبو القيد أيا كوا ماني دانجر إلياس شيق عمر إنو حوجيه حرير كي يوضا الشاقين تا أرور كاچا معادا عربت يا سوماليا دانكي سدان جيري إلياس الشيق عمر أيا أغام هاد عليي ريز الوزارها وسيرك أرمها الدبادة كل مدى ساقو تنتا وحونا تلمامي سيدا وقفر حسين يهي وضا الشاقين تي أي أمو جيين دولادا يا شعب كمصر مددي وجوغي قدها مقالدا قاهرة عيدا مدى حوق دالك الصوماليات غارهان أرورك اللباتن يالليحاد قوتد اللحاد قيبت اللحدانات ايه كوسوغان قبل كشبه لها خوصي ايا كهور تغي ويرار قراحة هو يسو مليغين ارقق حسادا عينا مدى ايا فشليي قراحة يكوح دو كود ديار السي وددا ادردنا عا بيرها اي مغالا دا بولا مرير او كاترسان قبل كاسي قرال كسو بحي تاليسك عينا مدى حوق دالك ايا لغوشي غين وچيدك كوح دو واها اي قراحة سي كود ديباتيان دادك مرا وددا سي بالسي لفشليي مينا داني ايه قواريتو دماع سنايدين اي كود باتيان شعب كبير اللي داها اي كود داقان بولا مرير بالسا دماع ايه قواريت وحا هال بعال لغو لساي كردقاي جي سيال كاميدا ارور كالباتان يا اللحاد قو تدا اللحدانات قيب تا اللحدانات اي كود سوغان بولا مرير كو اسو سي نبادا اسو بحيي مينا دا سيدو كلا وحا انتا لغو دراي إن أي كوكو ليستين إن أي صو صاران مينا دا كدبنا إي قرحيان إيدوان وحقا سارا جيسن سورادا مينا دا إي صو ديجان عيدا مدا هاول غالكاني سميي كوا صو سيحر فدايسان وصو فوري مينا دا كدبنا ميل بنان كو قرحيي تاليها أورو كالباتن يالليحاد دام فارا حيرسي عبدولي وسن الله اللي ورباحين تا إياه بغاديي عيدا كا هاول غالكاسي فوليي وراركي وجود جنبيي الصومالي دا وانقاين تا نبدغلي